وتايو فقير هڪڙي ڏينهن ٻير جي وڻ هيٺان ويٺو هيو. هن جڏهن ٻير جي وڻ ۾ ٻير ڏٺا ته هي سوچڻ لڳو ته ٻير جو وڻ به انب جي وڻ جيڏو آ ۽ قدرت واري وري هن ۾ ننڍڙا ٻير پيدا ڪيا آهن ۽ ڇانهين جو جيڪو ميوو آ اهو وري ول ۾ ٿو ٿئي ۽ اها ول وري زمين تي اهي ڇانها پيدا ڪري ٿي. جيڪڏهن ڇانها ان ٻير جي وڻ ۾ پيدا ٿين ها ته ڏاڍو سٺو ٿئي ها ۽ ائين لڳي ها ڄڻ ته ان ٻير ۾ لوٽا ٽنگيا پيا آهن. وتايو فقير اها ڳالهه سوچي ئي پيو جو مٿان هڪڙو ٻير ڪريو جيڪو وتايو فقير جي اچي ٽڪڻ تي ڪريو. وتايو فقير کي جڏهن ٻير جو ڌڪ لڳو ته وتايو فقير ٽڪڻ کنڻ لڳو ۽ آسمانن جي طرف منهن ڪري الله تعاليٰ سان مخاطب ٿي چوڻ لڳو ته تون پنهنجي ڪاريگريء کي پاڻ ئي ٿو ڄاڻين. جيڪڏهن هن ٻير جي وڻ ۾ ڇانهون ٿئي هان يا وري ڇانهين جيڏو ٻير ٿئي هان، اڄ منهنجو ته مٿو ڀڃي وجهي هان. سو الله سائين! تون پنهنجي ڪاريگريء کي پاڻ ٿو ڄاڻين ۽ اهو ئي ڪر جيڪو تون پاڻ بهتر ڄاڻين ٿو، پاڻ بهتر سمجهين ٿو. مون چري جي ڳالهين ۾ نه لڳجان.